Chers élèves, bonjour à tous, bonjour à toutes, ça va tout le monde, ravi d'être parmi vous. طلاب الأعزاء أهلا وسهلا بكم في فيديو جديد معكم النهاردة Monsieur Mohamed Abdel Fattah et aujourd'hui on va prendre une nouvelle unité très simple qui est facile à comprendre et également très intéressante. في فيديو النهاردة إن شاء الله نتكلم مع بعض عن unité جميلة جدا ولسون سهلة جدا وممتعة جدا وشيقة جدا جدا à savoir unité 7 titrée Michel est malade. Michel est malade. C'est le titre de la leçon d'aujourd'hui. النهارده ان شاء الله بنتكلم مع بعض عن unité 7 بعنوان ميشيل est malade أي ميشيل مريضة. عندي كلمة ميشيل c'est un nom d'une fille. ده اسم بنت بنوتة اسمها ميشيل مالها ميشيل est malade. est malade بتكون malade مريضة. عندي malade adjectif صفة معناها مريض ومريضة malade malade. في البدايه وكما تعودنا بنبدا اللسون بتاعتنا واليونيتي بتاعتنا ببعض الفوكاب وبعض الايماج اللي موجوده في ليفر سكولير في كتاب المدرسه page 20 et maintenant avec première image on trouve ce matin Michel est dans son lit. Elle a de la fièvre. Elle a très mal à la tête. Autrefois ce matin في هذا الصباح ce matin ce يعني هذا matin الصباح في هذا الصباح ميشيل est dans son lit. ميشيل مالها ميشيل est بتكون dans يعني في son lit في السرير بتاعها أو على السرير بتاعها. مالها ميشيل elle a de la fièvre. elle a de la fièvre. fièvre la fièvre حمى أو سخونية هي تعاني من الحمى أو عندها سخونية. Elle a très mal à la tête. Elle a très mal à la tête. عندها صداع جدا جدا. طبعا elle a très يعني very جدا. mal وجع هي لديها وجع شديد في الرأس بما معناه هي مصدعة أو عندها صداع شديد. Autrefois ce matin Michel est dans son lit. Elle a de la fièvre. Elle a très mal à la tête. طبعا جمل زي ديت مهمة جدا بتفيدني في تحسين اللغة عندي وتزود الكلمات عندي. ce matin هذا الصباح ميشيل est dans son lit. ميشيل est dans son lit. ميشيل بتكون في السرير بتاعها. عندي كلمة لي سرير. elle a de la fièvre. elle a de la fièvre هي عندها حمى أو سخنية. la fièvre بصوا fièvre يعني الحمى أو السخونية. elle a très mal à la tête. elle a très mal à la tête. elle a très mal à la tête يعني هي مصدعة أو عندها وجع شديد فين في رأسها. فيجي لي سؤال مهم جدا بيقول لي ce matin في هذا الصباح ميشيل est dans son lit. في هذا الصباح ميشيل est dans son lit في السرير بتاعها. elle a de la fièvre. elle a de la fièvre هي عندها حمى. ولا ce matin في هذا الصباح ميشيل est dans son lit. elle a un lièvre. هي يا حبايبي كان عندها fièvre ولا lièvre؟ ايه الفرق بين fièvre وليèvre؟ fièvre الحمى فييفغ حمى وسخونية انما لييفغ ارنب. طب يا مستر مش في ارنب اسمه لابان؟ ايوه الارنب اسمه يا ولاد لو لابان. هنا فييفغ نوع من الارانب اسمه الارنب البري. ان لييفغ يبقى طبعا تاني بقول كده سو ماتان في هذا الصباح ميشيل اي دون سون لي. ميشيل في السرير بتاعها. الا دو لا فييفغ هي عندها حمى. ولا الباراجراف التاني اللي هو سو ماتان ميشيل est dans son lit. elle a un lièvre هي عندها أرنب بري. طبعا الإجابة اللي هي أول حاجة ce matin في هذا الصباح ميشيل est dans son lit. elle a de la fièvre هي عندها حمى أو عندها سخونية. بنبدأ ندخل في اللسون بتاعتنا في بعض الكلمات الأساسية اللي موجودة في الدرس لازم أكون على دراية بيها. أول صورة معايا une chèvre يعني ماذا؟ une chèvre
طبعا خلي بالك حبايبي، لا لتر سي بلس لا لتر اش، يعني السي والاش بنطقها ش ش. chèvre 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 une chèvre une chèvre une chèvre، يعني معزة. أكرر مرة تانية une chèvre une chèvre une chèvre معزة. une panthère une panthère une panthère une panthère panthère. اخلي بالي هنا برضو التي لا لتر تي بلس لا لتر اش بنطقها ت ت تير. une panthère النمر، une panthère une panthère النمر. وعندي طبعا لما اقول une panthère noire نمر الاسود، une panthère une panthère une panthère une panthère panthère يعني النمر. Le père de Michel le père de Michel. عندي كلمة père يعني أب، خلاص. طيب père أب، أنا في البيت لو عاوز أنادي البابا هقول له يا père ولا أقول له؟ لا طبعا أقول له بابا. خلاص يا حبايبي، يبقى père يعني الأب، بابا اسمه بابا. Le père de Michel بابا ميشيل. Le père de Michel le père de Michel le père de Michel بابا ميشيل. le père père يعني بابا ميشيل. la mère de Michel la mère de Michel مامة ميشيل. طبعا عندي كلمة مير أم، بس طبعا برضه لما اجي انادلها في البيت اقول لها ماما يبقى بابا بابا وماما ماما. la mère de Michel la mère de Michel la mère de Michel مامة ميشيل. c'est la mère de Michel la mère de Michel مامة ميشيل. un cèdre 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 un cèdre un cèdre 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 طبعا هو نوع من انواع الشجر، شجر الارز اللي موجود في لبنان، مشهور بتواجده في لبنان. حتى لبنان واخداه شعار ليها على دغابو او العلم بتاعها، هتلاقي مرسوم عليه شجرة الارز. un cèdre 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 un cèdre cèdre. بصوا سي cèdre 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 un cèdre شجر الأرز. une boubée une boubée une boubée. طبعا أولاد أتك على لتر بي، أوضح الفرق بين بي وبي. une boubée طبعا عروسة، بوبي باربي العروسة الباربي أو الدمية. une boubée. وخلي بالي لا لتر او بلس لا لتر يو بنطقها او، يعني الاو واليو بنطقها او. une boubée une boubée une boubée اللي هي عروسة. des lèvres des lèvres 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 يعني الشفة الشفايف. des lèvres طبعا البق، لا بوش بوش بق. خلاص يا حبايبي، البق عندي بقي اسمه بوش بوش لا بوش، انما الشفايف اللي انتوا شايفينها دي اسمها دي ليفغ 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 دي ليفغ الشفة او الشفايف. دي ليفغ دي ليفغ دي ليفغ اللي هي الشفايف. le frère de Michel le frère de Michel أخو ميشيل. يبقى احنا عرفنا le père de Michel la mère de Michel le frère de Michel. طبعا كلمة frère اللي هو أخ، frère frère frère. le frère de Michel le frère le frère le frère. الإغ لازقة في الإف. بصوا frère le frère de Michel أخو ميشيل.
دلوقتي هنشوف بعض الكلمات اللي موجودة في لوكاييه داكتيفيتي. لوكاييه داكتيفيتي في كراسة الاكتيفيتي. مهمة جدا الكلمات ديت. بزود بقى اللغة عندي وبعرف كلمات جديدة هي موجودة في لوكاييه داكتيفيتي page 18. Et maintenant, avec première image, on trouve la fièvre, la fièvre, la fièvre, la fièvre, la fièvre, la fièvre, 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 la fièvre اللي هي الحمى أو السخونية. كلمة مش غريبة عليكم، هي متعلقة بالدرس. la fièvre, la fièvre, la fièvre, la fièvre, la fièvre, fièvre, la fièvre الحمى أو السخونية. اتكررت برضو الكلمة دي. le père, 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 le père, le père, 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 père يعني أب. طبعا لما أجي أنادي أقول بابا. le père, le père. الصورة اللي بعد كده l'école, l'école, école مدرسة. une école, une école مدرسة. l'école, l'école, l'école مدرسة. طبعا je vais à l'école أنا أذهب إلى المدرسة. l'école, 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 école, école مدرسة. école et école, l'école المدرسة. le vélo, le vélo, vélo طبعا اللي هي العجلة. le vélo, le vélo, le vélo, le vélo, le vélo طبعا vélo, vélo, vélo اللي هي العجلة. le vélo عجلة. le lit, le lit, le lit, lit سرير. je ne prononce pas la lettre T. voilà كده lit, L I T, L I T, lit, le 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 lit اللي هي طبعا السرير. la mère, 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 la mère, mère اللي هي طبعا الأم. وقلت لما أجي أنادي عليها في البيت بقولها maman, maman, maman. la mère, la mère, mère, mère يعني maman. la météo, la météo طبعا la météo اللي هو الطقس المناخ. الطقس أو المناخ. la météo بصوا météo, météo, la météo, la météo, la météo, la météo, la météo, la météo طبعا la météo اللي هو طبعا الطقس أو المناخ. un carré, un carré طبعا كاري أو كاري اللي هو المربع. أقدر أفخم لا لتر أو لا كاري وأقدر لا كاري. خلاص يا حبايبي كا أو كا براحتك خالص. un carré, un carré, carré, un carré, un carré, carré اللي هو المربع. le carré, un carré, un carré, un carré, carré اللي هو المربع. في الأشكال الهندسية الشكل المربع اسمه كاري. un carré, un carré, carré اللي هو المربع. et finalement آخر صورة معايا le thermomètre, un thermomètre, un thermomètre, thermomètre طبعا الترمومتر قياس بستخدمه أداة أو بستخدمه أو جهاز بستخدمه لقياس درجة حرارة الجسم. خلاص بيقيس مدى السخونية درجة الحرارة عاملة ازاي اسمه ترمومتر اللي هو الترمومتر. un thermomètre, thermomètre أركز la lettre T plus la lettre H. thermomètre, thermomètre, un thermomètre, un thermomètre, thermomètre, un thermomètre اللي هو الترمومتر. هايد مرة أخرى الكلمات نركز مع بعض فيها. un thermomètre, un thermomètre, un thermomètre, un thermomètre, thermomètre, thermomètre. un carré, un carré, un carré, un carré, un carré. بنطلق بالطريقتين عشان تعرفهم. نقولها ك أو ك براحتك.
ان كاري، ان كاري، كاري اللي هو الشكل المربع، كاري. لا ميتيو، لا ميتيو، لا ميتيو، لا ميتيو اللي هو الطقس او المناخ، لا ميتيو، لا ميتيو، لا ميتيو، لا ميتيو، لا ميتيو الطقس او المناخ، لا ميتيو الطقس او المناخ. لا مير، لا مير، لا مير، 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 لا مير، لا مير، لا مير الأم. le lit، le lit، le lit، le lit، le lit، le lit، lit يعني السرير. le vélo، le vélo، le vélo، le vélo، vélo طبعا اللي هي العجلة، vélo، le vélo عجلة. l'école، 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 école مدرسة، école، l'école، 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 une école مدرسة، l'école المدرسة. le père، le père، le père، le père، le père يعني أب، وطبعا لما أقول بابا بابا، بابا، le père papa، le père، le père، le père. la fièvre، la fièvre، la fièvre، la fièvre، la fièvre، la fièvre، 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 fièvre الحمى أو السخنية، la fièvre، la fièvre، la fièvre، la fièvre. بصوا يه يه، la fièvre، la fièvre الحمى أو السخنية. دي كانت الكلمات اللي موجودة في لو كاييه داكتيفيتي باج 18. دلوقتي نرجع للكلمات الأساسية بتاعتنا. le frère de Michel، le frère de Michel، le frère de Michel، le frère de Michel، le frère de Michel أخو ميشيل. طبعا عندي كلمة frère، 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 frère يعني أخ، le frère، le frère، le frère de Michel أخو ميشيل. des lèvres، des lèvres، des lèvres، lèvres، lèvres يعني الشفايف. قلنا البق اسمه لا بوش، بوش، بوش. المناخير اسمه لو ني، لو ني، لو ني. يبقى عندي لا بوش البق، دي ليفغ، دي ليفغ، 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 ليفغ يعني الشفايف. une poupée، une poupée، une poupée، une poupée، poupée العروسة الدمي أو العروسة اللعبة. une poupée عايز تزود une poupée باربي، une poupée باربي عروسة باربي. un cèdre، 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 un cèdre، un cèdre، un cèdre، un cèdre. طبعا cèdre قلنا شجر الأرز مشهور في لبنان، موجود على العلم حتى لبنان. un cèdre، un cèdre شجر الأرز. la mère de Michel، la mère de Michel مامة ميشيل، la mère de Michel، la mère de Michel، la mère de Michel مامة ميشيل. le père de Michel، le père de Michel، le père de Michel بابا ميشيل. une bonne terre، une bonne terre، une bonne terre، bonne terre، une bonne terre يعني النمر. une bonne terre، une bonne terre، une bonne terre نمر. une chèvre، une chèvre، une chèvre، une chèvre، une chèvre. chèvre يعني معزة. التكست طبعا عندي موجود، ركز كده في الجزء الأخير ده. ce matin Michel est dans son lit et là un lièvre. طبعا عندي lièvre أرنب بري. خلاص عندي كلمة fièvre، fièvre الحمى، lièvre، lièvre أرنب بري، lièvre، lièvre، lièvre الأرنب. وعندنا طبعا التكست ده اللي هو بيقول لي طبعا ce matin، ce matin في هذا الصباح، ميشيل
est dans son lit. ميشيل في السرير بتاعها. Elle a de la fièvre. Elle a de la fièvre. Elle a de la fièvre. عندها حمى أو سخونية. Elle a très mal à la tête. عندها وجع شديد في رأسها. Elle a هي عندها très mal. très mal وجع شديد أو وجع جدا. à la tête يعني هي عندها صداع. Ce matin, Michel est dans son lit. Elle a de la fièvre. Elle a très mal à la tête. Et le titre de la leçon, وعنوان الدرس طبعا اسمه Michel est malade. Maintenant, merci pour vous et à la fois prochaine. Au revoir.